او نبراش نراغلے داس دے شکر شکر یار مخلے داس دینو دبدن سورے نو پرنا کی ہمیشہ خلق لدلے داس دے یار منور دی ہم بشر دی خوبی مثلا کتاب نکستا یل داس دے او کا اللہ رضا کبھی حبیب رضا کا ما قرآن در بلست لداس دے پلگ وقت لا مکان تا لا ڈرالو پاک اللہ زانت بلل داس دے او کو تکڑی شما واپس بطر نن شما واللہ زڑم پہ بیلل داس دے دا زمادہ کوشی شنو کمال دے ترب فضل میں مندلے داس دے زغم جن غم جن غم جن محمد زمان با منکر نشما بس ما دغ شیر لکل داس دے اللہ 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 لکا مجنون اکرم لیلا لکا مجنون اکرم لیلا اللہ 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 چی پیدا دیکھڑو نم دا رسولا اولی آخرین شو قبولا چی پیدا دیکھڑو نم دا رسولا اولی آخرین ہم قبولا اولی آخرین شو قبولا چی بوئی نو دا آدم و دا ہوا دا آدم و دا ہوا اللہ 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 پر نبیانو کی پالا اونا موردے سانی نلری زمادا سی دل بردے دم اللہ پا ازان کل سبا کی گی آرچ زلپی مخ نلری کی سہر دے پا مانور روش من سی شیخانو ما بیگا جانا لدل دی اختر دے اللہ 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 زماد جانان سترگی اے سمرا خولی دی زماد جانان سترگی داسی نشت دائے ملک و انسان سترگی دول خواہست یار پستر کو تمام شوکنا رب اس نے پیدا کبھی دغشان سرگی خیست شوید جانان لبرکتا دا صدیق عمر علی عثمان سرگی دا جانان خیست
سیرت رایا چی می ولگی کوم وخت په قران سترګیا د جانان اخلاق صورت سیرت رایا چی می ولگی کوم وخت په قران سترګیا ولن ګورې او ما ته سم پسا زیات وی د غم زدا او غم پسا ستا پیش کی چی ما وینی علم جانی جڑ ویرا سر نور علم پسا ستم گرچ ستم کان دس بان کا تپ ما باندی کوی ستم پسا و دیخ کل خکل استرگو تا دیوایا چھ ور وجن میں قلم قلم پسا سرحمان پخ پل گرمیم چھ میان ما چھ دانور خلق میں بولی گرم پسا اللہ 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 مجنون کرم لیلا لکا مجنون کرم لیلا اللہ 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 اے محبوبہ محبوبہ اندر تلاش دی رنگین رنگین گلان در تلاس دی تم رخ کل پیدا شوئے جانانا ملغلر لال مرجان در تلاس دی